سبسکرائبر اور منی ویورز، مرچی ما یک جمے ءَ اوشتاتگاں، مئے کرا اوشتاتا مئے جوانیں دوست مختار جان کہ آ چیزے سٹ جنگا ایں۔ یک شریں جوانیں انسانے، نوجوانیں مردمے چہ منشیات ءَ دور اور جو ہستیں وتی ما بائیسپس۔ بائیسپ جنے؟ ٹھیک بھائی، بائیسپ شما جان پیش داری۔ ویورزاں بچار نوجوانیں مردم ماشاءاللہ وتی جسم بنائینتا، منشیات ءَ چہ دور۔ اور ادا جو ہستیں مردمان ما ریکویسٹ کناں، ہما نوجوانیں مردم کہ بے روزگاراں، بیگاہ ٹائم ءَ پارک نشتگاں، آ بیایں جما جوان پکناں اور جو شر جوانیں صحت پتا بہ بنائیں تاکہ آ وتی مستقبل ءَ روشن پکناں۔ بلالی ما باز باز شکریہ ادا کناں کہ ماشاءاللہ بلال یک، چنی منو توار کنی وتی وجہ عطا اللہ جان کہ آ بیت وتی چکا ورزش سٹی جناں۔ عطا اللہ تو کجام سٹا جنے؟ ما سر ٹرائسپس جنیں۔ ٹرائسپس، شاب گوڈ، شاباش۔ یک وشیں سٹی بجاؤ، مئے ویور سر چارگا آیاں۔ عطا اللہ، ماشاءاللہ زبردست۔ گڈ، گڈ، گڈ۔ وش سٹ لگگا عطا اللہ۔ ما گل چاروکاں انچیں موٹیویشن ویڈیو شمئے واسطہ بنائینا، صحت ءِ حوالے ءَ جستیں یا شمارا ہدایت باز ٹائم ما دینے۔ نوں مرچی ویڈیو مئے صحت ءِ سرا ایں۔ آئی تا مئے کلب ءِ ماشاءاللہ ممبر اور جستیں مئے سنگت نوجوان کہ ورزش کنگ، من شکریہ ادا کناں، منتوار ہوں۔ تو منا بگوش کہ تو چکا وقت ورزش کنگا ئے اور ترا چے چے سپورٹ در رستا چہ مخلوق کے نیمگا، کوئی تنخواہ چیزے یا دلبڈی، تو تی گپا مارے بجن۔ سر، مرا سپورٹ کوئی نہ رستا، من 4 سال ما ادا ورزشاں اور ما وت استادی کنگا۔ جی۔ اور ڈی سی کرا مشتگاں کہ مرا جم ادا پچکاں اور بدے، مرا جم بھی نہ داتا۔ سامانے بھی گوشتا مرا و باز چکر ما درخواست داتا، ہمیں درخواست زورگ نہ بوتگا اور پدا ما واپس آتگا۔ اچھا، چوشیں مردمے کہ آتا وزٹ کرتا، جیسا کہ انود میں ڈسٹرکٹ چیئرمین عبدالمالک صاحب مارا وعدے داتگی، ما بوت کن کہ تی وعدے پورا پکن تو خوشی بھی نہ بی ترا۔ بس آ یک روچے ہم دات، گوشتے کہ ما شمے جمع بال کنی اور شمارا یک جمعے بھی پچ کنی دئی۔ اور ٹائم بھی باز شتا، انو تنگ سی نیات ہمیں کرا اور ایک باری ہم بوتکانی پنڈ منڈی بے گڑا ما انشاءاللہ گو مئی اے ویڈیو کرا روتے۔ انشاءاللہ امید کناں کہ ہمارا فنڈ بدن۔ اور میں کرا نوجوان عطا اللہ، عطا اللہ دے نمائندہ کہ انو ووٹ الیکشن آ جستیں، اسداللہ صاحب وتی گو پارٹی آ اوشتگاں، ووٹ واسطہ رحمت صاحب اوشتگاں۔ آ چی اوشے پنجگور اے فٹبال را فنڈ دیاں، کرکٹ را فنڈ دیاں، والی بال را فنڈ دیاں۔ و باقی اے جم کہ یک عظیمیں فٹنس کلب آں، تو اشانی بابت نمائندہ چی گوشگ لوٹے؟ ما ہمیں گوشگ لوٹیں کہ پنجگور نوجوان شی منشیات چی نشہ چیزا بہ بچاں اور بیایں وتی صحت بہ بنائینا۔ اے پہ من باز باز وشیں چیزے۔ نمائندہ انچوش، نمائندہ کہ لیڈر انچوش ترا چی بدے، تو شمار چی ضرورت ہے کلب ءَ را؟ بس ہمیں کلب ءَ چیزیں مشین ءَ، مشینانی ضرورت ہیں، بس ہرچی کہ ہمارا مطلب سہولت نیست ہے، ہمارا بدی ہم دگہ ہماری چیز ضرورت نہیں۔